یہ آئلی علیہ السلام. کوئی لمبی چوڑی انتظار نہیں جناب, تھوڑی توجہ ہوئے تو میں گل شروع کروں گی. تو سب میرے پاس دیکھو تو میں گل شروع کروں گی. صحیح کٹ گئی دیوی جی, نگاہ میرے ہوئے صرف دیکھنا میرے پاس. تو سب دیکھ سو تو ذہن مطمئن ہو سو, نہ دیکھو تو میں لڑنا تو نہیں جی. مولا دے ڈھیر سارے مدار. آلیہ بیوی دا فرمان پہلے ہی فرمان جناب دے حوالے پیا کرنا. آلیہ حسین دا فرمان, حسین بادشاہ دی پاک بہن دا فرمان. اور بلکہ میں انہیں آکھا جو میں پردہ داراں واسطے فرمان سنے دا پیا, تو سن واسطے سنے دا پیا. بی بی فرمینل اگر کہیں پردہ دار میرے دیکھیں بھائی, اگر کہیں پردہ دار کو دیکھ کے تے راہ چھوڑ دیتا ہی. کئی کے بندے ایویں کرن نا, پردہ دار آندے پرون تے رستہ چھوڑ کے انج کر کر او گزر ونجن تبات. آلی ابھی بھی فرمینے نیوے نہ سمجھے میں اپنے کہیں علاقے دی پردہ دار دا حیاء کیتا ہے. بی بی آدھی ایویں سمجھے میں حسین دی بھین دا حیاء کیتا ہے. صدقے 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 سمجھ گئے بابا جی. بسم اللہ میں لکھواری اکھاں بابا, لکھواری اکھاں. پردہ دار کتنا پردہ پیارس. جدا آلیہ بی بی بھائی جان کوفے آئے ہن نا, کوفے دے چند بندے رل کے علی علیہ السلام کو لائے, اکھڑ لگے سائیں تھوڑی وڈی بیٹی ساڑی پردہ داراں دے سامنے چہرہ ظاہر نہیں کریں دے. میرا مولا جان دے ہن فرمیندن میں دھی کل پوچھا. میرا امام آ کھڑے آلیہ دھی جی بابا جان. فرمیندن کوفے دے کچھ مرد آئے او آ دن بے ساریاں عورتاں آ دین جو آلیہ سین اپنا مکمل چہرہ سارے سامنے ظاہر نہیں کریں دے. بی بی آدھی ہاں بابا جان. میرا امام آدھے کیوں میری دھی آدھے بابا میں این واسطے مکمل چہرہ نہ دکھیں دی جو متا میرا چہرہ راج کے دیکھیں تے میری شکل دا تذکرہ اپنے گھران چوانج کرے. جیڑی ایڈی ودی پردہ دار ای چھتری بازار, جیڑی آدھے چادر دیو میں اگلے موڑ تے بلا دے سا. یا سی اللہ جی بسم اللہ. میں لوکر بابا لکھواری اکھاں جی بسم اللہ. مزید انتظار تو میں کراؤں ہی نہیں تھوکوں, میں صدقے تھی پواں ای تو تھوکو پتہ ہے سارا کو. مزید میں ڈھیر سارے جملے چھوڑ دیتا ہوں. ای تو تھوکو جی جی میرے بھائی نہیں جاگا دین منگ دی جو رہی ہے ملی ملن کو چھوڑو. میں جدہ ہون این دفعہ زواری تگی ہم شام اتھا میں ای اگل یاد کر کے زیادہ روندہ رہی ہوں. بھائی جان میں آپ غریب گھر تا بلنا ای اگلہ غریب آن دے گھران چل دی ہیں. آج ایسا کوئی شہر ہو چا کل ولا دے سو اے دی غریب اے علی دی دی بی بی آدھی چادر ساری نہ دیو بس اتنی دیو میں بازار نہ کھل جا میں ولا دے سو. جی بسم اللہ. میں نوکر بابا لکھواری اکھاں بھائی پیا دینے دی وڈی پردہ دار کوئی شک نہیں جیندا لہجے بابے دے لہجے چ لکا ہوئے. میں صدقے تھی وہاں یہ تو پتہ ہے کہ رون والوں دا میری سین شکریہ ادا کر. اپنا مقام تا دیکھ تو ہے یاد ہے ان پر. جی بسم اللہ کوئی شک نہیں تساں ہے یاد ہو ان پردے چ میری سین دی مہربانی.
ਤੁਸੀਂ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ, ਤੁਹਾਨੂੰ ਰੋਕਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਇਹ ਸਹਿਣ ਜਿਹੜਾ ਆਖੜੀਏ ਨਾ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਹਰੋਂ, ਯਾਨੀ ਦਮਸ਼ਕ ਉਸ ਜ਼ਾਕਰੀ ਜ਼ਬਾਨ ਸ਼ਾਮ ਆਦੇ ਹੈ, ਦਮਸ਼ਕ ਦੇ ਬਾਹਰੋਂ ਆਖੜੀ ਬੀਬੀ ਦਰਖਤ ਦੇ ਕੋਲ ਗਈ। ਹਬਜ ਦੀ ਸ਼ਾਹਜ਼ਾਦੀ ਦੇਖ ਕੇ ਵੱਲੀ ਆਦੀ, ਬੀਬੀ ਦਰਖਤ ਖੜੇ ਉਹਦੀਆਂ ਟਹਿਣੀਆਂ ਚੋਂ ਖੂਨ ਵਾਂਦਾ ਪਏ, ਕਈ ਸਫੈਦ ਰੰਗ ਦੇ ਪੱਖੀ ਹਿਲ ਤੇਰੇ ਭਰਾ ਕੋ ਰੋਂਦੇ ਪੈਣ। ਬੀਬੀ ਤੇ ਇਹਨਾਂ ਗਾਲੀ ਨਾਲੋਂ ਜਿਹੜੀ ਬਈ ਗੱਲ ਹੈ ਨਾ, ਉਹ ਇਹ ਹੈ ਜੋ ਉਹ ਦਰਖਤ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਕਾਲੇ ਬੁਰਕੇ ਵਾਲੀ ਬੀਬੀ ਰੋਂਦੀ ਬੈਠੀ। ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਕੁੱਟੇ ਕਿਤੇ ਮੈਂ ਉਹਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਾਂ। ਬੀਬੀ ਕਰੀਬ ਗਈ, ਨਾਲ ਵੰਜ ਕੇ ਬਹਿ ਗਈ। ਬੀਬੀ ਆਦੀ ਤੇਰੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਈ ਇਲਾਕੇ ਚ ਮੇਰੇ ਭਰਾ ਕੋ ਰੋਂਦੀ ਉਦੀ, ਜ਼ਰਾ ਚਿਹਰੇ ਤੋਂ ਨਕਾਬ ਹਟਾ। ਬੀਬੀ ਆਦੀ ਚਿਹਰੇ ਤੋਂ ਨਕਾਬ ਹਟਾ, ਮੈਂ ਡਿੱਠੇ ਤਾਂ ਮੇਰੀ ਅੰਮਾ ਬਤੂਲ। ਬਈ ਨਦੀਮ ਆਦਨ ਈ ਤੂੰ ਜਿਹੜੀ ਬਈ ਗੱਲ ਹੈ, ਚਿਹਰੇ ਦੇ ਉੱਤੇ ਖੂਨ ਹੈ। ਮੈਂ ਆਖਿਆ ਅੰਮਾ ਖੂਨ ਕੀ ਹੈ? ਬੀਬੀ ਆਦੀ ਹੁਸੈਨ ਬਏ, ਇਹ ਉਹ ਵੇਲੇ ਦਾ ਜਦੋਂ ਸ਼ਿਮਰ ਜ਼ਰਵਾ ਮਰੇਂਦਾ ਈ, ਮੈਂ ਕਈ ਵੇਲੇ ਸੱਜਾ ਹੱਥ ਕਰੇ ਦੀ ਕਈ ਵੇਲੇ ਖਬਰ। ਹੁਣ ਤੁਸੀਂ ਮੈਂ ਕੋ ਜਵਾਬ ਦਿਓ, ਰਹੀਮ ਯਾਰ ਖਾਨ ਦੇ ਇਲਾਕੇ ਦੇ ਸੈਯਦ ਬਾਦਸ਼ਾਹ ਹਨ, ਤੁਸੀਂ ਨੈੱਟ ਤੇ ਵੀ ਦਿੱਠਾ ਹੋਵੇ, ਉਹ ਮਜਲਿਸ ਥੀਂਦੀ ਪਈ ਹੋਵੇ ਨਾ ਸਾਈਂ, ਮਜਲਿਸ ਹੁੰਦੀ ਜਾਤੇ ਜਿਹੜਾ ਗਿਰੀਆ ਵੱਧ ਵੰਨੇ, ਤੁਸੀਂ ਵੀ ਜਾਣਦੇ ਹੋ ਉਹ ਇੱਕ ਬਾਈ ਦੇ ਗੱਲ ਵਿੱਚ ਬਈ ਚੱਪਣ। ਇਹ ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਬੈਠੇ ਹੋ ਇਵੇਂ ਇੱਕ ਬਾਈ ਦੇ ਗੱਲ ਵਿੱਚ ਬਈ ਪਾ ਕੇ ਉਹ ਵਹਿਣ ਕਰਕੇ ਰੋਂਦੇ ਨੇ, ਇੱਕ ਗੱਲ ਵਿੱਚ ਬਾਂਹ ਪਾ ਕੇ ਰੋਵਣਾ ਵੀ ਇੱਕ ਹਸਰਤ ਹੈ। ਇਵੇਂ ਭੈਣਾਂ ਭੈਰਾਵਾਂ ਕੋਈ ਇਵੇਂ ਰੋਂਦੀਆਂ ਨੇ। ਅਲੀ ਦੀ ਦੀ ਦਰਖਤ ਕੋ ਗੱਲ ਲੈ, ਬੀਬੀ ਆਦੀ ਹੁਸੈਨ ਮੈਂ ਥੱਕ ਪਈ, ਬੀਬੀ ਆਦੀ ਮੇਰੇ ਰੁਲ ਗਈ, ਮੇਰਾ ਮਜ਼ਲੂਮ ਹੋਈ ਜਿਹੜੀ ਆਦੀ ਪੱਕੀ ਮਰਦ ਜੀ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਕਰ ਮੇ ਲੱਖ ਵਾਰੀਆਂ ਖਾਂ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ, ਬੀਬੀ ਦਾ ਵੇਣ ਮੁੱਕਾ ਮੈਂ ਤਾਂ ਕੱਛੀ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਹੀ ਵੇਪੜ ਕਰਾਂਗਾ। ਇੱਕ ਬੰਦੇ ਨੇ ਆ ਕੇ ਮੁਕਾਣ ਦਿੱਤੀ, ਮੈਂ ਲਫ਼ਜ਼ ਮੁਕਾਣ ਆਖੇ ਤੁਸੀਂ ਥੋੜੇ ਬੰਦਾ ਹੈ ਆਖੀਏ, ਮੈਂ ਹੱਥ ਬਣ ਕੇ ਇਸ਼ਾਰੇ ਨਾਲ ਲਫ਼ਜ਼ ਵੀ ਆਦਾ ਬੀਬੀ ਦਿਆ ਲੱਗੀ ਵੇ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ, ਮੇਕੋ ਮੌਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਡਾਰੀ ਜਾਨ ਜੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਤੇਰ ਦਾ ਟਾਈਮ ਨਹੀਂ, ਮੇਰੀ ਅੰਮਾ ਕੋ ਗੁਸਲ ਦਿਓ। ਨੂਰੀ ਕਨਾਤ ਲੱਗ ਗਈ ਗੁਸਲ ਦੇਵਣ ਵਾਲੀ ਜਨਾਬ ਫਿਰਦਾ ਪਾਣੀ ਦੇਵਣ ਵਾਲਾ ਮੌਲਾ ਸਜਾ ਇਵੇਂ ਪਰਦੇ ਦੇ ਨਾਲ ਕਣ ਕਰਕੇ ਆ ਦਿੰਦਾ ਜੀ ਪਾਣੀ ਆਈ ਮੇਰੀ ਅੰਮਾ ਕੋ ਗੁਸਲ ਦਿਓ ਗੈਰਤ ਵਾਲਿਓ ਗੁਸਲ ਹੋਗਾ ਪੇ ਅਚਾਨਕ ਜਨਾਬ ਫਿਰਦਾ ਚੀਖਾ ਮਾਰ ਕੇ ਬਾਹਰ ਨਿਕਲੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਦਾਦੀ ਕਿਉਂ ਪੈ ਰੋਂਦੇ ਹੋ ਬੀਬੀਆ ਦੀ ਮੰਗ ਦੁਆ ਮੈਂ ਮਰ ਵਣਿਆ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਕਿਉਂ ਦਾਦੀ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੈ ਸਜਾਦ ਧੀਆਂ ਦੁਖੀਆਂ ਹੋਵੇ ਧੀਆਂ ਕੇ ਕਦੇ ਸਹਿੰਦੀਆਂ ਨਹੀਂ ਮਾਵਾਂ ਕੋਲ ਲੁਕੈਂਦੀਆਂ ਨਹੀਂ ਯਾਰਾਂ ਦੀ ਰਾਤ ਖੇਡ ਕੇ ਅੱਜ ਤੱਕ ਮੈਂ ਕਦੇ ਪੁੱਛਾ ਲੈ ਕੁਆਦੀ ਅੰਮਾ ਮੇਰਾ ਸਾਰ ਲਖਮੀ ਹੈ ਜੀ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਕਰ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਆਖਾਂ ਮੌਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਨਾਜ਼ ਨਹੀਂ ਹੋਣਾ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਅਲੀ ਨਾਸਿਰ ਹੁਸੈਨੀ ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਂ ਚੱਕ ਜੁਮਲਾ ਪੜਦਾ ਰਹਿਣਾ
انہوں کل میں جملہ سنے جھولیاں ادھا ہے بھائی وہ پہ فرمینے جدا کوئی مرد بنجے شادی تے ہی کو لباس پاک ویند اہی دے نال ول کے آندے تو سنجی چاوس جدا پردادار بنجنے ہی لباس نہیں اتھوان کے کئی کے لباس بدل دیے کنا سوچے جو اتنے لباس بدل دیا کیوں ہے میں کو ممبر دی قسم رشتے دارا خدا سے دیے جی بابا میں نو کر لکھ واری آخا جی جی بسم اللہ میں نو کر جڑے بندے ہے کر کے روے پے ہو انتظار مکا دیو آخری وین کے بڑا ممبر بھائیاں دے حوالے میرے بھائی دسائیو محنت قبول ہوئے ماتمی ازادار ہو ہن میں کو جواب دیو غسل دے بعد کفان جدن دیا مرین پیکان دی کوشش ہوں دیے کفان سالیو دیا دیے سجاد اٹھارا میرا وان دی بین دا کفان میں دا امام مٹی تے بہے دے پرانی عبال آئیے آدھے کفان پوہا نوکر بابا لکھواری اکھا انتظار مقادے وہاں بھائی جڑی بندے روندے پہ ہو غیرہ تالے جنازہ تیار ہو گے دیا دیا سجاد جی دادی میں جنازہ چواں وہاں آوازان دیا نا دادی ایڈی غریب تک کوئی نہیں میں اندے وارسوں کو سلین پہلے پہلے مدینے دو موکی تے وط نجاو وط کربلا اجویر مقدے پہ ہے پہلے پہلے کلیے میں محمد ہوں تو بعد وادیے میں نجف دوالی علی ہوں تو بعد وادیے میں تیرا چاچا حسان ہوں جڑے بندے روندے پہ ہوں غیرت تلیوں میں تو ممبر دی قسمیں کہیں دے نال بولی ہے یا پینا میں تو ممبر دی قسمیں اوہلے بولیے جڑا وادیے جاگ حسین مل لڑائی جڑا حسین دا نام ہے کفن دے باندھ کھل گئے اب آگے دیا ہر کوئی میرا موڑے جی بابا میں نو کرا جلال کے سارے ملے کوئی نین انو پاسے نہ لباؤ یا ہے قریبی میرا امام آدھے کون غربت بین کرن والا اب آزان دی میں کو سنیا میں تیڑا ڈاڑا لیا ایک واری ماں دے کفن دے بند کھول میں کوئی گل کرنی ہے علی مولا یہ ہے جی میں کاری قرآن دے سامنے بند ہے علی مولا فرمے دے اتنے دکھن جو میں پوچھنا ہو سکتا ساری رات رونے میں کو مولا دے علمان دی قسمیں کہیں دھاری ہیچ جنادہ ہوئے اور نہیں سمجھے تیجی تباہتا روئے جی بابا میں نوکر حسین دی اما ساری رات رونے جڑے بندے رونے پہ سجان دے ہو بھائی اتھائی مقادے ساں غیرت تالیوں جگہ پیو دھی ملے میں کو مولا دی قسم دھی جڑی ہوئی چادر کو جڑے بھی پیو دے سامنے سر چھکائیں دی پیو دھی دے سار دے ہاتھ رکھ دائے ہنجرے بندر ہندے پہو علی مولا دھی دے سار دے ہاتھ رکھائے انہیں ہاتھ رکھ کے میرے مولا نے ہاتھ چاہ ہی دائے ہنجرے دھی ہندے پیو بیٹی ہو ہاتھ دے ہوتے خون نظر آئے ساتھ سے یہ خون کیوں ہے میری سین کفن چھوڑنی ہے حق اللہ کا
ਰਾਜੀ ਰਵਾਇਤ ਸ੍ਰੀ ਅਦਾਲੀ ਠੀਕ।